Şimdi oturumu başlatmak için Kur'an-ı Kerim tilavetiyle başlayacağız. Kur'an-ı Kerim tilavetini yapmak üzere Sayın Tahir İslam'ı davet ediyorum. Esselamu Aleyküm. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم تَكَانُ تَتَنَزَّلُ عَلَيْهِ ثُمَّ اسْتَكَانُ تَتَنَزَّلُ عَلَيْهِمُ الْمَلَائِكَةُ وَاللَّهُ تَخَافُ اللَّهُ تَخَافُ وَلَا تَحْزَنُوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ نَحْنُ أَوْلِيَاؤُكُمْ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَّحِيمٍ وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِّمَّنْ دَعَا وأمل سالحا وقال إنني من المسلمين ولا يستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم وما يلقى إلا الذين صبروا وما يلقى إلا ذو حظ عظيم وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه هو السميع العليم اردو ترجمہ حم میم السجدہ آیت 31 تا 37 یقیناً وہ لوگ جنہوں نے کہا اللہ ہمارا رب ہے پھر استقامت اختیار کی ان پر بکثرت فرشتے نازل ہوتے ہیں کہ خوف نہ کرو اور غم نہ کھاؤ اور اس جنت کے ملنے سے خوش ہو جاؤ جس کا تم وعدہ دیے جاتے ہو ہم اس دنیوی زندگی میں بھی تمہارے ساتھی ہیں اور آخرت میں بھی اور اس میں تمہارے لیے وہ سب کچھ ہوگا جس کی تمہارے نفس خواہش کرتے ہیں اور اس میں تمہارے لیے وہ سب کچھ ہوگا جو تم طلب کرتے ہو یہ بہت بخشنے والے اور بار بار رحم کرنے والے کی طرف سے مہمانی کے طور پر ہے اور بات کہنے میں اس سے بہتر کون ہو سکتا ہے جو اللہ کی طرف بلائے اور نیک اعمال بجا لائے اور کہے کہ میں یقیناً کامل فرما برداروں میں سے ہوں نہ اچھائی برائی کے برابر ہو سکتی ہے اور نہ برائی اچھائی کے برابر ایسی چیز سے دفاع کر
کہ جو بہترین ہو تب ایسا شخص جس کے اور تیرے درمیان دشمنی تھی وہ گویا اچانک ایک جانسار دوست بن جائے گا اور یہ مقام عطا نہیں کیا جاتا مگر ان لوگوں کو جنہوں نے صبر کیا اور یہ مقام عطا نہیں کیا جاتا مگر اسے جو بڑے نصیب والا ہو اور اگر تجھے شیطان کی طرف سے کوئی بہکا دینے والی بات پہنچے تو اللہ کی پناہ مانگ یقیناً وہی بہت سننے والا اور دائمی علم رکھنے والا ہے۔ السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ Şüphesiz Rabbimiz Allah'tır deyip sonra onda sebat gösterenler üzerine melekler çok çeynerler ve derler ki hiç korkmayın. Geçmiş bir hatanızdan dolayı da hiç üzülmeyin. Size vaat edilen cenneti elde ettiğiniz için sevinin. Biz bu dünyada hayatın da ahiretin de ahirette de sizin dostunuzuz. O cennette sizler için canınız ne isterse olacak ve siz ne talep ederseniz orada sizin için olacak. Bu çok bağışlayan ve çok rahmet eden Allah tarafından bir ağırlama olacaktır. İnsanları Allah'a çağıran, yerli yerinde iyi işler yapan ve şüphesiz ben itaat edenlerdenim diyenden daha güzel sözlü kim olabilir? İyilik ve kötülük bir olamaz. Sen kötülüğe en iyi amel ile karşılık ver. Bunun sonucu seninle kendisi arasında düşmanlık bulunan kimse artık çok samimi bir dostun olur. Bu ancak çok sebat edenlere nasip edilir. Keza ancak Allah katından iyiliğin büyük bir payını elde etmiş olanlara nasip olur. Eğer sana şeytan tarafından seni kötülüğe teşvik eden bir söz ulaşırsa Allah'a sığınmayı dile. Şüphesiz o çok işiten ve çok bilendir. Güzel.